پدا بلوچاں لانگ مارچ ءِ نام ءَ تقسیم بکنیں۔ بس لانگ مارچ یکے، من نہ کشتا ہلار نہیں۔ بس ایں بلوچ پیسرا قبائلیت ءِ نام ءَ، قبیلہ ءِ نام ءَ، فرقہ ءِ نام ءَ تقسیم کنگ بیتگاں۔ تو منی اپیل بلوچ راج ءَ، بلوچ سیاسی کارکناں، بلوچ مخلوق ءَ ہمیش ایں کہ ہر کسی کہ گنجائش ایں، ہرچی کہ شت کن، ہرچی کہ طاقت ءَ گنجائش ءَ اگاں روگ لوٹی، گڑا باید ایں آ مستونگ ءِ دھرنا ءَ شرکت بکن و اختر جان نا گوں ہوار بہ بی، دیم پہ کوئٹہ ءَ برو۔ بس ایں بلوچ پیسرا قبائلیت ءِ نام ءَ، قبیلہ ءِ نام ءَ، فرقہ ءِ نام ءَ تقسیم کنگ بیتگاں۔ من سرپد باں اے تقسیم اگاں ختم کتا، آ بانک مہرنگ و آئی ہمراہاں بی وائی سی ءَ کہ بلوچ ءَ ارتا یک کتا۔ اگاں کسی ءَ بلوچ راج تفاق کتگ، آ ڈاکٹر مہرنگ و آئی ہمراہ بیتگاں کہ ایشیا ءِ 10 کروڑ، 11 کروڑ بلوچ، بلوچ ءِ نام ءَ یک جاگہ کتگاں۔ آئی ءَ چہ پد کہ بی وائی سی ءِ خلاف کریک ڈاؤن بیتا و بلوچ قومی رہنما ڈاکٹر مہرنگ و آئی ہمراہ گرفتار کنگ بیتگاں۔ آئی چہ پد بی وائی سی ءَ نہ صرف بلوچستان بلکہ ہر کجا بلوچے ہستیں دنیا ءَ آیاں احتجاج کتا بی وائی سی ءِ رہنمایاں کو۔ ہمے دوران ءَ اختر مینگل ءَ، اختر جان مینگل ءَ وڈھ ءَ چہ لانگ مارچ کشتا دیم پہ کوئٹہ ءَ۔ کریک ڈاؤن بیتا، 250 کارکن بی این پی ءِ گرفتار کنگ بیتگاں و اختر ءَ مستونگ ءَ دھرنا داتا۔ آئی ءَ چہ پد اختر جان ءَ اعلان کتا کہ 6 تاریخ ءَ من یک رندے پدا لانگ مارچ کناں، کوئٹہ ءِ نیما رواں۔ تو یک رندے پدا من گوشاں، اے گنجائش نیں کہ نی ما پدا بلوچاں لانگ مارچ ءِ نام ءَ تقسیم بکنیں۔ بس لانگ مارچ یکے، من نہ کشتا ہلار نہیں، اے فلسفہ ءَ چہ باید ما در بیائیں۔ یکیں لانگ مارچ بی، بلوچ تقسیم کنگ مباں۔